دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر بات۔ شرف منداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مرچی ما پدا گپ کناں بلوچستان ءِ سیاسی ءُ چاگردی جاور ہالانی سرا۔ یک نیمگے ءَ کہ ما گنداں کہ میان استمانی حوالہ کہ بازیں ملکاں، بازیں ریاستاں، بازیں اسٹیٹاں کہ آ وتی سپر پاوری ءِ بزاں طاقت ءِ جنگ ءَ آں اور باز انچیں ملک استاں کہ آ وتی سروائیو بزاں زندگ بوگ ءِ جنگ ءُ جد ءُ جہد ءَ کنگ ءَ آں۔ ہما کہ طاقتوریں ملکاں آیاں مدام ہما کمزوریں ملکاناں زر داتا یا بہا زرتا اور کار بستا اور وتی سپر پاوری، وتی طاقت برجاہ داشتا۔ ہمے رنگا میان استمانی حوالہ کہ ما چاراں، گڑا رشین یا چائنا ءِ حوالہ کہ تو گندے کہ یک اتحادے بئیگ اور دومی نیمگا امریکن اتحادی آں، ہمے درمیان ءَ گڑا بلوچستان ءِ ارزشت چی بیتیں؟ آیا بلوچ انوں اے جہت ءَ اے بستار ءَ داری کہ میان استمانی حوالے ءَ یک ملکے آئی ءَ را ایز اے قوم آئی زمین ءَ را ہمائی مرضی ءِ مطابق ءَ یا ہمائی منشا ءِ مطابق ءَ کار بہ بندی یا اناں، یا کہ پاکستان ءِ ہستی ءَ کہ پاکستان ءِ موجودگی ءَ بلوچ ءَ را ہچ ارزشتے نہ بی۔ اے ڈولیں مروچیگیں سرحالاں کہ بلوچستان ءِ جند ءِ تہ ءُ توکی جاور ہالانی سر ءَ ما گپ کناں۔ مروچیگیں مئے مہمان ءُ مئے دیدگیں سنگت واجہ اکرم بلوچ کہ آ بلوچ نبشتہ کار ءُ صحافی ءُ احوالکارانی تہ ءَ یک سینئر صحافی ءِ، بازیں سیاسی اور چاگردی حوالہ ءَ بازیں تجزیہ آں ما جست کناں، آئی ءَ چہ سرپدی زوراں اور بازیں چیزاں زانگ لوٹاں۔ بازیں چیزاں ما، منتوار اکرم صاحب کہ شما آہتے مارا شرف دات ءُ وہد دات دیوان ءَ۔ منتوار واجہ شبز جان۔ ما، اکرم صاحب، بازیں چیزاں تو گیشتر زانے بلوچستان ءِ تہ، تو یک سینئریں صحافی ئے، تو بازیں سیاسی حوالہ ءَ تو بازیں چیزاں وت وتی عمر ءِ تہ چکاستہ، در برتہ، دیستگاں۔ تو بندات ءَ ما چیزاں کمو مائیکرو لیول ءَ، بزاں کسانیں لیول ءَ، پرائمری لیول ءَ زانگ لوٹاں کہ مئے چاروک ہوں بنیاد ءَ چیزاں زانگ لوٹاں، سرپد بوگ لوٹاں۔ بلے بندات ما کناں چہ میان استمانی حوالہ ءَ کہ میان استمانی حوالہ ءَ چنچو کہ ما گندگ ءَ ایں کہ انی یک جنگے طاقت ءِ چلگ ءَ ایں کہ تو گوشت کرت کنے کہ چائنا اور امریکہ یا رشین چائنا بلاک اور اے دیما یورپین اور امریکہ وتی آں۔ نوں اے دوران ءِ تہا بلوچستان ءِ زمین یک مزنیں ارزشتے داری، چونکہ چائنا ایں، آ ایشرا کار بندگ لوٹگ ءَ ایں۔ مطلب تو بازیں ملکانی آنی نظر ہمیدا سکیں۔ نوں آیا بلوچ اے جنگ ءِ تہا نپ زرت کرت کن، وتی قومی حیثیت ءَ منارینت کرت کن اے پوزیشن ءِ تہا یا اناں؟ منتواراں شبز جان کہ ما مرچی منا وتی مراگش ءَ بار زورگ ءِ موقع دات۔ بچپ، اے اولی رندا نہ ایں کہ میان استمانی جو جیڑہ دیما اتکگاں و پدا یک سوالے بلوچستان ءِ بابت ءَ یا بلوچ قوم ءِ بابت ءَ چست بئیگیں کہ مئے، ما اے جو ہرچی بئیگیں آئی تہا مئے چے نپ بی یا مارا چکا حد تک نقصان بی۔ ایشی چہ پیسرا بھی ما اگاں بچاریں کہ ہما ٹیما کہ دنیا دو کیمپ ءِ تہا تقسیم بوتا، ہما دورا بھی تقریباً ہمے سوال بوتگاں، پرچا کہ بلوچ مہلوک کے جھکاؤ یا یہ رشیا ءِ نیمگا آئی ءَ زیادہ، مطلب، امید وابستہ کتا بوتگاں۔ بلے بہرحال کہ پدا رشیا ءِ پرشت پروش ءَ پد، آئی ءِ ناکام بئیگا پد، ما دیت کہ دنیا یک کیمپے ءِ نیمگا شو و پدا بلوچستان ءَ بھی بازیں ما گوشت کت کنیں کہ نہ صرف بلوچستان بلکہ پاکستان ءَ بھی جو ہما سرخ اتاں یا ہما کمیونسٹ اتاں، آیانی توکا بھی یک مایوسی چست بوتگ ءَ۔ بلے ما جب میان استمانی ہرچی تبدیل بئیگ ایں، آئی ءِ گونا ہور ہور ما چونکہ یک وتی مخصوصیں خطہ ءِ توکا یا ملک ءِ توکا، ریاست ءِ توکا مئے قوم زند گوازینگ ایں، بزاں بلوچستان ہمائی بہر ایں۔ تو ہمائی ءِ حالتانی بھی ما یک تناظر ءَ مطلب آیانا بچاریں۔ پرچہ کہ ما اگاں بچاریں کہ بلوچستان ءِ تہا یک ریاستی جبرے شروع ءَ چہ ہستیں، آ ریاستی جبر مختلف شکلانی توکا دیما پیداک ایں۔ و پدا بلوچ چونکہ یک دوریا رشیا چہ باز امیدوار بوتگاں کہ رشیا چیزے سپورٹ بکاں، ہر چیز ہستیں۔ بہرحال اودا چہ ناامیدی بوتگ یا و پدا مرچی کہ خاص طور پر جو انٹرنیشنلی یا میان استمانی صف بندی بئیگ نوکیں، اے بندی بئیگا نہ ایں، اے باز دیر، باز عرصے ءَ چہ بئیگیں کہ رشیا و انڈیا و چین و دگہ خطہ ءِ لہتے انچیں ملک امریکہ ءَ چہ یا یورپ ءَ چہ سک باز چو بیزاراں یا آیانی ہما دائرہ کار ءِ توکا نئیگ لوٹاں۔ تو اے یک اتحادے بئیگا دیما روگ یا، بلے خاص طور پر ما اشیا اگاں یوکرین ءِ جنگ ءَ چہ رند بچاریں کہ یوکرین ءَ کہ یک حملہ کتگ رشیا ءَ، چہ پد دنیا یک باز بلائیں یک سیاسی یک بے چینی دیما اتک اور ہما بے چینی مرچی آ معاشی بے چینی ہے، نہ صرف ما غریب ملکانی توکا بچاریں، ما پاکستان توکا، بلکہ آئی انٹرنیشنلی بھی اثرات پیداک آں۔ بلے ادا اگاں نوں ما بیائیں بلوچ ءَ بچاریں کہ بلوچ، انچو کہ تو سوال ءَ جست کتگ کہ چے آئی ءَ نپ چے یا فائدہ آئی ءَ چے رست کت کن؟ حقیقت و ایشی کہ بلوچ ای پوزیشن ءَ نہ ایں کہ آ نپے چست کت بکاں، فائدے چست کت بکاں۔ بس بلوچ بالکل ای پوزیشن نہ انٹرنیشنلی آئی ءَ انچیں سنگتی، سیادی یا شریں کوآرڈینیشن یا رابطہ استاں، اور نہ ای ملک ءِ تہا آ سیاسی طور پر انچو منظم ایں اور انچو مستحکم ایں یا انچو آرگنائزڈ ایں کہ آ اے حالاتانی توکا نپے چست بکاں۔ تو ایشی ءِ وجہ وت ما سرپد بئیں کہ یقیناً ریاستی جبر یا ہر چیز مئے گونا بئیگ ایں، آ وتی جاگہ ءَ، بلے مئے وتی نزوری، مئے وتی کمزوری، مئے وتی وت ما وتی جیڑہ و جنجال اے مستریں سبب آں کہ ما آرگنائز نہ ایں، اور جب ما آرگنائز نہ ایں گڑا ما مؤثر انداز ءَ دنیا ءَ وتی جستنا گپا ایر کت کنیں، اور نہ ہی ادا اے ملک ءِ تہا مؤثر انداز یا ما وتی بزگی ءَ یا وتی جو ہرچی مئے سرا ظلم و زیادتی بئیگیں، آئی ءَ جستنا بہتر انداز ءَ دیما برت کت کنیں۔ تو جی، اکرم صاحب، ہمے گپا کہ تو گشگ ئے کہ بلوچ ہنو اے پوزیشن ءَ نہ ایں کہ مطلب آئی کسے آئی ءَ را ہمے حیثیت ءَ بداں یا کہ بستارے بداں کہ گوں آئی یک سودا یا کہ کمٹمنٹ چیزے بکن۔ بلے ما دگہ یک چیزے ما چارگ ءَ کہ انی 20 سال ءَ تو ہسٹری ءَ بزو بلوچستان ءِ تہا گا کہ 20 سال ءِ تہا بلوچستان ءِ ہما سیاست ءِ سرا کہ تو زورے کہ یک آزادی ہوں، یک جدوجہدے، یک جنگے، یک پیمے یا یک شکلے ءَ روگا یا یک دور کنڈیشن انچیں ات بلوچستان ءِ تہا کہ ہر یک مطلب آزادی ءَ بوت و اسکولانی تہا ترانہ وانگ بوت و یک انچیں تو ہنچو گوشت کرت کنے کہ آزادی پسندانی پورا علاقہ ہمانی کنٹرول ءَ بو۔ بلے پدا تو درمیان ءَ تو اہت چارے کہ حالات ہنچیں رنگے ءَ اہتاں کہ مردم گسانی تہ سیف نہ بوتاں، مردم ادارہانی تہ سیف نہ بوتاں، مردماناں مطلب پہ آپ ءِ واستہ پدا آئی مسئلہ آپ بو، پدا مطلب بارڈر یک ایشوے جوڑ بو کہ پہ ٹوکن ءِ مسئلہ ءِ سرا نان ءِ واستہ تئی درائیں قومی مسئلہ گار بوتاں، اہتاں سوشل ایشو آنی سرا تو اہت زندگی تئی اہت اوشتات۔ آیا تو بحیثیت صحافی تو چے گوشے کہ اے درائیں حالات پہ زانت پیدا کنگ بوتاں تاکہ ہما سلوگن یا ہما پروگرام ٹویسٹ کنگ بہ بی پہ زندگی بنیادی ضرورتانی سرا؟ بچہ ما کمو تو ما فلسفیانہ انداز ءَ ما گپا جناں کہ جبر بی ما اگا یک زبردستی بی، یک زیادتی بی، یک جبر بی تو آئی یک رد عمل لا مالا دیما کئیت ایں۔ مرچی اگا بلوچستان ءِ تہا یک موومنٹ ءَ بئیگ ایں، یک قومی تحریک ءَ تو آئی ءَ گوشت کت کنے، یا انچو کہ تو گوشگ ئے کہ بازیں مردم آئی ءِ آزادی ءِ گپا کاں، بازیں مردم قومی خود مختاری ءِ گپا کاں، بازیں مردم حقوق ءِ گپا کاں، بلے اے ہما ناانصافی، ہما نابرابری، ہما جبر، ریاستی جبر، اے ہمائی ءِ یک رد عمل اے۔ اے رد عمل کدی کدی باز پیک ءَ رو، باز، من نزاناں کہ انٹرنیشنلی آئی ءَ موقع دیگ بی یا مقامی سطح سرا آئی ءَ موقع دیگ بی کہ آ ایکسپوز بہ بی، یا مئے وتی لاتے، مطلب باز ما گوشت کت کنیں کہ ما باز وقت و حالات ءَ چہ پیسرا انچیں مزنیں فیصلہ کنیں۔ تو اے درائیں سبب بوت کت کناں کہ ما بچاریں کہ انچو کہ تو گوشگ ات کہ یک وہدے ءَ کہ حالات اے نہج ءِ سرا سر بوتگ اتاں کہ اودا قومی ترانہ و جھنڈہ جنگ بھی باز چینا و پدا تو آئی ءِ رد عمل بلوچ نوجوان، تعلیم یافتہ، پروفیسر، دانشور، شاعر، ادیب، گلوکار، اے درائیں مردم ما دیت کہ گار و بیگواہ کنگ بوتاں، آیانی یک لاش دیما اتکاں و بازیں ہزاراں مردم انگت تک لاپتہ آیاں۔ تو ادا چہ اے بوت کہ ہما جو موومنٹ ءَ جو گوشت کت کنے کہ بلوچ دیما برگ ءَ اتاں، آ موومنٹ ءِ نپ جستے ما نہ سمجھاں، ما وتی ذاتی طور پر گوشاں کہ چشیں نپے بلوچ ءَ یا بلوچستان ءَ نہ رست۔ نقصان سک باز بوت، بلے چشیں نپے نہ رست۔ ایشی ءِ زیادہ تر قصوروار مئے وتی مہلوک ایں، مئے وتی سیاسی لیڈرشپ ایں کہ آئی ءَ وقت و حالاتاں چہ پیسرا بازیں انچیں چیزے کو کہ بازیں سنگت ایکسپوز بوتاں اور مرچی نتیجہ انچو کہ تو گوشگ ئے، مرچی نتیجہ ایشی رستا کہ نوں ما بارڈر، آپ ءِ مسئلہ، بجلی ءِ مسئلہ اور اے مسئلہ آنی سرا مطلب مرچی ما پریشان ایں۔ جی۔ اے ہم یک چکاسے، یک تجربہ یے کہ مئے درمیان ءَ چہ گوستگ ات، چوش کہ تو مئے وتی زندگی ءِ تہ کہ ما وتی گندگ ءَ، ما شما وتی لائف ءِ تہا، زند ءِ تہا کہ ہمے گپانی سر ما شما گپاں ہما بدلیانی کہ چے چے ما دیستہ اور چون یکدم ہما گوستگیں چیز پدا بدل بوتہ و دومی آہتہ وتی جاگہ گپتہ۔ نی انی ما چارگ ءَ اتاں، چوش کہ ما گپ ءَ اتاں کہ پیسر یک دورے انچیں آہتہ کہ یک دو پارلیمانی انچ مرد، الیکشن ءَ چے یا کہ پارلیمانی سیاست ءَ چے مردم دل پروش بوتن، بازیں یک دو الیکشن انچیں بوت کہ کس نہ شو، مطلب پبلک ءَ وت نہ شو، ووٹ نہ دا، ووٹانی جند نہ بوتاں۔ بلے انی کہ پدا یک نیمگے ما گنداں کہ ما ہمے گپا گوشاں کہ مردم چہ پارلیمانی سیاست ءَ چہ بیزاراں یا دلپروشاں یا مایوساں، چہ ہمے قوم پرست پارٹی کہ ہستاں، کوتر قوم پرست گوشاں۔ دومی نیمگا پدا ما چاراں کہ انو بلدیاتی الیکشن بوتاں، اے کوسچن من دگہ صحافی ءَ را سوالوں کرتگ گوں کہ انی بلدیاتی الیکشن بوتاں، گڑا اے بلدیاتی الیکشن ما چاراں کہ بلوچ یکی وا انچوش گوں سکا باز آیاں شو، بہر زرت و وت موت لٹ جنوکا و جامگ دروکا تک بوت ہمے بلدیاتی الیکشنانی سرا۔ اور دوم پدا ما گوشاں کہ ما شہ پارلیمانی پارٹیاں مطلب دلپروشاں اور پدا گراؤنڈ ریئلٹیز ایشاں۔ دومی نیمگا پہ تو رزلٹ ءَ گندے کہ جماعت اسلامی ءِ وڑیں ملا ہدایت الرحمن صاحب ءَ گنے آئی آہت، آئی قوم پرستان پورا تو گوشے کہ وتی ڈسٹرکٹ تک کریش کرتاں اور نی چے بئیگا ایں، نی ہمے بئیگا ایں کہ آئی ہر بیان، ہر گپ قوم پرستانی خلاف ءَ روگا ایں، ہما پارٹی کہ قوم پرست تر گوشاں۔ اے چیزاں تو چون گندے؟ آیا ایش ملا صاحب ہوں ایز اے پلاننگ آرگ بوتا یا انچو بائی چانس درہتا یا اے حالتانی بابت ءَ کمو سرپدی بدے؟ اچھا، مولانا ہدایت اللہ ءِ حوالے ءَ ما براہ راست یا حتمی فیصلہ اے کت نہ کناں کہ آئی ءَ شروع ءَ چہ، مطلب باقاعدہ یک منصوبہ بندی سازش ءِ تحت لانچ کنگ بوتا، بلے ایشی کہ آ کہ دیما اتکگ ءَ اولی آئی ءِ تحریک شروع بوتگ ءَ، گڑا ہمودا چہ مئے شک و شبہات و مئے تحفظات دیما آیگ شروع بوتاں۔ آئی ءِ سبب ہمیشہ کہ ما گندگ ءَ کہ ایشی ءَ چہ پیسرا جو قوم پرست راہنما بوتگاں یا طالب علم بوتگاں یا سیاسی ورکر بوتگاں، آیان اگاں اے وڑ گپ جتا یا چو ریاست چیلنج کتا یا ریاستی ادارہ چیلنج کتا بوتگاں، تو آ تو گار و بیگواہ بوتگاں، یعنی لاش ملتا یا تو مرچی ملکا چہ آ در پہ در ہم۔ تو اے ہما انداز ءَ ریاستی ادارہ نے چیلنج کنگ ءَ، ریاست ءَ چیلنج کنگ ءَ، تو ما و چو کمو چو حیران بوتیں کہ اے واجہ کجا چہ اتک۔ انچو بہادریں بلوچ و بلائیں چیزے۔ شاید مئے عام مردماں باز متاثر کتاں شی گپ، شی ہما ٹیما واجہ یا شاید کرنلی ءِ گونا جو اشی ءِ گپ تران بئیگ ءَ پدا یہ ویڈیو شنگ بوت۔ تو مارا لگت کہ واجہ نوں اشی ءَ باقاعدہ ممکن ہے کہ استعمال کنگ بی قوم پرستانی خلاف ءَ۔ اور یقیناً ما و شروع ءَ چہ گپ جتا بوتا کہ بلوچستان ءِ قومی تحریک ءَ کاؤنٹر کنگ ءِ واسطہ مذہبی شدت پسندی ءَ فروغ دیگ ءِ واسطہ یا دیما آرگ ءِ واسطہ یک سازشی ءِ بندات دیر ءَ بوتا، انی نہ ایں۔ اے دیرگیں۔ اور اے درگت ءَ ما اگاں بچاریں گڑا کلات و مستونگ و اے علاقہ خضدار مرچی باندا اگاں ما بچاریں کہ اے درا ایشی اثر ءِ توکا سک باز اتکگاں۔ بلے پش کپتہ مزن کساسی ءَ مکران پش کپتگ ات۔ نوں مکران ءَ چون، مطلب، اے مذہبی شدت پسندی ءَ دیما بیاراں تو اشانا کوئی نہ کوئی یک، مطلب، راستے درگیجگ ءِ، مطلب، شروع چو کوشش کتا بوتا، آیانا شاید نہ ملتا۔ نوں مولانا ہدایت اللہ ءِ شکل ءَ اشانا یک مردمے ملت اور اے مردم اشانا دیت کہ یار اے بالکل، مطلب، مئے واسطہ قابل قبول بوت کت کاں۔ اور چونکہ عوامی طاقت اشی ءِ گون ءَ، عوام اشی ءِ گپانی توکا، مطلب، ہرچی گوشگ ءَ ہما وڑ تسلیم کنگ ءَ مہلوک۔ تو اشی ءَ گوشاں کہ، مطلب، اوپن اسپیس کہ تو ہرچ نعرے کنے، تو ہرچ گپے کنے، تو ہرچ فوج ءِ خلاف یا ریاست ءِ خلاف، تو ہرچ ادارے ءِ خلاف گپ کنے، ترا ہچ گوشگ نہ بیت۔ ترا بالکل، ترا نہ تئی خلاف ایف I R درج بیت، نہ ترا اریسٹ کنگ، نہ ترا۔ اے گپا یاد بکن شمس جان، مکران ءَ مذہبی شدت پسندی دیما آرگ اور اے گپا اے زاناں کہ اگاں ما اے حالاتانا تن بہتر اندازہ دات کت کنیں تو آ مذہبی شدت پسندی ءَ چہ ما دات کت کنیں، پرچا کہ بلوچ یا بلوچ ءِ سیاست شروع ءَ چہ یک سیکولر، یک لبرل سیاستے بوتا۔ آئی ءَ کاؤنٹر کنگ ءِ واسطہ آ مذہب ءَ استعمال کنگ لوٹاں اور مولانا ہدایت اللہ اے حوالے ءَ یک، مطلب آئی واسطہ یک ٹول ہے، شریں ٹول کہ آئی ءَ استعمال کنگ ءَ اور دیمترا بھی ایشی ءَ شریں پیمانے ءَ استعمال کت کناں۔ بلے باز شر بو کہ مئے بازیں سنگتانی چم پچ بوتاں، ما شروع ءَ سنگتانی گونا گپ کتگ اتاں، سنگت سرپد نہ بیتگ اتاں، بلے نوں کہ ایشی ءَ حرکت کتگ اتاں، سئے چار حرکت، آئی ءَ چہ رند نوں مئے سنگتانی چم پچ بوتگاں اور نوں آستے آستے آئی ءَ چہ دور ہٹگ۔ مطلب، انچوش تو گندگ ءَ کہ بلدیاتی الیکشن ءَ چہ بعد انچیں گپ کنگ ءَ تو پورا پاکستان اسٹیٹ ءَ گون یک گپے اش منی سمجھ ءَ نیایگ ءَ کہ واجہ گوشگ ءَ کہ مئے پارٹی، یعنی کہ وتی جماعت اسلامی ءِ پارٹی ءَ گوشگ ءَ، اسٹوڈنٹ ونگ ءَ، کہ مئے پارٹی اے چیز ءَ نیلی، فلان چیز ءَ نیلی، فلان چیز ءَ کلی، فلان چیز ءَ نیلی۔ مطلب تو کئے کہ کلے یا نیلے، یا تو ایڈمنسٹریشن ئے، تو پولیس ئے، تو ریاست ئے، تو یک پارٹی ئے، تو چون مطلب اے چیز ءَ کلم کلا اظہار کنے کہ ما اے چیز ءَ نیلاں اودا، مطلب یک طالبانیت ئے تو گوشے مکران آرگ لوٹاں؟ سر، اے مئے وش باتی ایں کہ اے جلدی جذباتی بوت اور کمو ایکسپوز بوت۔ اگاں اے ایکسپوز مہ بوتیں مرچی باندا، تو مئے واسطہ سک باز مصیبت دیم اتکگ اتاں۔ مئے سنگت ایشی ءِ گپانا، مطلب، انچو ایشی ءِ نشہ ءِ توکا انچو مبتلا بوتگ اتاں کہ پدا آیانی کارگ مئے واسطہ مصیبت جوڑ بوتگ ات۔ اے شر ایں کہ انی ایکسپوز بو اور ایشی ءَ اے گپ جتا تو اندازہ لگیں نہ صرف پنجاب ءِ توکا مئے پنجاب ءِ یونیورسٹیانی توکا، خاص طور پر پنجاب یونیورسٹی ءِ توکا جو مئے بلوچ طالب علمانی گونا جو سلوک جمعیت طلبہ ءِ بیتیں، آ درائیں ما سرپد ایں، لیکن آئی ءَ بالکل ڈیپینڈ کنگ ءَ، آ ہمایانا وتی طلبہ تنظیم ءَ ڈیپینڈ کنگ ءَ کہ واجہ گا اے اودا رواں، اے وڑیں حرکت کناں۔ اور پدا آئی ءَ مثال داتگ ءَ بلوچستان یونیورسٹی ءَ کہ بلوچستان یونیورسٹی ءَ تو اودا جیسا یورپ ایں، اودا جنک بچک ہور نشتگاں اور باریں مطلب عجیب و غریبیں یا کلمات ادا کتگ اتاں۔ تو مطلب ایش کہ ما سرپد نہ بئیں کہ شر جذباتی بو، شر ایشی ءَ وترا ایکسپوز کو۔ مرچی حالتانی سرا چوش کہ ما گپا اتاں کہ اگاں اسپیس مہ بوتیں گڑا ملا نیاتگا یا کہ فلانی نیاتگ، تو جاگہ یار اسپیس دئے، گڑا دگہ تھرڈ پارٹی یا کہ سہی مردمے کیت گڑا مارا شکایت کنگ ءِ موقع مہ بی۔ پہ دومی نمبر، دومی گپ ایش کہ ما ہنی چاراں کہ بلوچستان تو من اے جست ءَ ترا کنگا کہ تو بازیں وت ٹی وی ءَ ہمے مردمانی انٹرویو گپتگاں، ایشانی پارٹیانی جندانی اغراض و مقاصد تو گوشے آئین و منشور تو سرپد ئے، دریں چیزاں زانے۔ تو ما ہمے جست ءَ کناں کہ ہنی بلوچ بالکل من سرپد باں کہ وتی تاریخ ءِ بدترین دور ءِ تہا ایں کہ گس ءِ تہا مطلب زہگ و زالبول کشگ بئیگا یاں، کسانیں گونڈو جنی آدم ریپ کنگ بئیگا یاں، تئی ریکوڈک برگ بئیگا ایں، تئی قومی مڈی برگ بئیگا ایں، بلے ہما پارٹی کہ قوم پرست پارٹی نام ءِ سر ووٹ گرگا ایں، پچا 88 ءَ چہ بندش ہمیشہ مارا، ہمے پارٹی ءَ مارا گوشت کہ بھی ما اسمبلی ءَ رہیں، شمئے قومی نمائندگی کناں، ما شمئے قومی تشخص ءَ، شمئے قومی حیثیت ءَ برجاہ داراں۔ نی ما کائیں یک دو گپاں کہ فرض کن کہ مخلوقات کہ امید داری درستاں چہ گیشتر، یکے وہ بی این پی مینگل ءِ سر منی خیال ءَ بلوچ ءَ گیشتر امید داشتہ کہ آئی مرچیگیں جاورانی سر دیمتر اوشتاتگاں۔ یک جستے منی ایشیں کہ نواب خیر بخش مری ءَ 90 ءِ دہک ءَ یک بیانے داتگ وتی انٹرویو تہ کہ باز ادارہاں پدا چاپ ہوں کرتگ۔ نواب خیر بخش مری، نواب خیر بخش صاحب گوشی کہ ما وانن، سردار اختر مینگل سرکار ءِ مردم ایں۔ آ سرکار ءِ تہا نہ ایں، بلے سرکار ءِ مردم ایں۔ پدا انی ہمے بیان ءَ ما کمو امپلیمنٹ کناں مرچیگیں حالتانی تہا کہ بی این پی مینگل گوشی کہ فوج مئے دشمن ایں۔ پدا عمران خان ءِ حکومت آت، سردار صاحب ءَ وت گوشت کہ الیکٹڈ ایں۔ پدا ایشی ءَ چہ ابید اوٹ ءَ دا، پدا جنرل باجوہ ءِ ایکسٹینشن ءِ حوالہ ءَ بی این پی ءِ مطلب شریں سپورٹے گون ءَ گون۔ پدا بلوچستان ءِ حکومت بی یا مرکز ءِ حکومت، ہر دو جاگہاں بی این پی مینگل ءِ یک شریں رولے ہست بوتہ اور ہست ایں۔ ایشی ءَ چہ باوجود ریکوڈک بہا بو، ایشی ءَ چہ باوجود مسنگ پرسنانی تہ روز اضافہ بوگ ءَ ایں، ایشی ءَ چہ باوجود ڈیتھ اسکواڈ مطلب مضبوط و محکم بوگ ءَ ایں۔ ادا تو بحیثیت صحافی چے گندے، سردار صاحب یا بی این پی مینگل پہ سرکار ءَ کاراں یا پہ بلوچ ءَ؟ اچھا، یک گپے و ما سرپد بہ بئیں کہ ما، مئے ہرچ سروکے ہستاں، رہنما بیاں، چاہے گوستگیں مئے چاریں مزنیں سروک بوتگاں، میر غوث بزنجو بہ بی، سردار عطا اللہ مینگل بہ بی، شہید نواب اکبر بگٹی بہ بی یا خیر بخش مری بہ بی، اے مئے، ما گوشت کت کنیں کہ بلوچ ءِ سروک بوتگاں، بلوچستان ءِ رہنما بوتگاں، بلے ایشی ءِ مطلب اے نہ کہ آ، مطلب مکمل طور پر ما گوشت بکنیں کہ آ فرشتہ ایں، کہ کوئی غلطی سرزد نہ بوتا یا آیانی پسند ناپسند نہ بوتا۔ اے تو ہرچ انسان ءِ توکا اے کوالٹی بیانا، مطلب چشیں انسان نے کہ ما بالکل آئی ءَ فرشتہ جوڑ بکنیں۔ تو انچو کہ تو گوشگ ءَ تے نا کہ اختلافی اکبر بگٹی ءِ نیب ءِ گونا اختلافات چی وڑا بوتگ اتاں، اکبر بگٹی منا مطلب میٹنگ ءِ توکا ہی منا بے عزت کتگ، آئی ءِ درکایگ ءَ رند آئی ءِ راستہ جدا بوتا نیب ءَ چہ، پدا شو بھٹو ءِ چین ءَ پدا آپریشن شروع بوت۔ تو اے درائیں چیز بوتگاں، مطلب ما ایشی بچاریں، بلے ہر چیزے ما گوشیں کہ اے مئے سروکاں، ما یعنی عزت احترام مئے واسطہ الم ایں، ٹھیک ہے؟ جی ہاں۔ ذات ءِ واسطہ کدی کار نہ کتا، آیانا ہمیشہ بلوچستان، بلوچ مطلب واسطہ آیانا وتی زندگی وقف کتا بوتا۔ غلطی کسانے کسانے درستانی گونا بیاں۔ اگاں مرچی ما دومی سوال ءِ تئی دومی حصہ ءَ بیا بچاریں کہ مرچی بلوچستان نیشنل پارٹی ءِ چی حیثیت ہے کہ آئی ءَ مرچی باز مشکوک انداز انچو کہ تو تئی سوال ءَ ما سرپد بئیں کہ زانگ بہ کہ آیا یا اسٹیبلشمنٹ ءِ واسطہ کار کنگ ءَ یا بلوچ مہلوک ءِ بلوچستان ءِ واسطہ کار کنگ ءَ۔ بچہ ما کسی ءَ براہ راست یا ڈائریکٹلی الزام و دات کت نہ کنیں نا۔ ما مئے کرا شواہد نے، مئے کرا چشیں ٹھوس چیز دیما نے کہ ما اے گوشت بکنیں کہ جی فلاں غدارے یا فلاں جستے نا اسٹیبلشمنٹ ءِ واسطہ کار کنگ ءَ یا فلاں خالی بلوچستان ءَ بہا کنگ ءَ یا بلوچ ءِ نام ءَ بہا کنگ ءَ۔ اے اصل ءَ ما گوشیں کہ مئے کمزوریاں، ما اے وتی کمزوریانا بایدیں دور بکنیں اور ما ہرچ مئے رہنمائی ہستیں، ہرچ کسانیں مئے مطلب جماعتے ہستیں یا مزنیں پارٹی ہستاں، خاص طور پر ما بچاریں نیشنل پارٹی ہیں یا بلوچستان نیشنل پارٹی ہیں یا بی این پی عوامی ہیں، پارلیمانی سیاست مرچی اے کنگ ءَ آں۔ پارلیمانی سیاست بچار تو ہم، تئی ہم تحفظات ہستاں، مئے ہم تحفظات ہستاں، بلوچ مہلوک کے بھی بازیں تحفظات ہستاں، بلے دگہ راستہ نے، متبادل راستہ نے بکناں چے؟ اچھا، اے بھی گپ ءَ تو مہ بچار، تو گوشے کہ مئے توقعات پورا نہ بیگ ءَ آں، یا ہما کمٹمنٹ کناں مہلوک کے گونا ووٹ زورگ ءَ رواں، پدا آ پورا نہ باں، بلے گڑا من نوں چون بگوشیں کہ نوں آیاں چے بکنیں؟ اگاں ما کم بیائیں، ایشان الس بدیں، بیائیں پاکستانی سیاسی جماعتانا بچاریں، پیپلز پارٹی ءَ بچاریں، نون لیگ ءَ بچاریں یا پی ٹی I ءِ دگہ جماعتانا بچاریں، آیا آیانی کمٹمنٹ پورا بوتگاں وتی مہلوک ءِ گونا؟ نہ، تو انوں گڑا فرق گندگ ءَ نیشنلسٹ و پیپلز پارٹی و بی این پی ءِ درمیان ءَ؟ سر، پارلیمانی سیاست کنگ ءَ نا۔ مطلب قوم پرستانہ، آ ملکی سیاست کنے، قوم پرستی نے، بلے ایشاں ہمے قوم پرستی سیاست ءِ سرا شتگاں اسمبلی ءَ۔ مطلب پیپلز پارٹی ءِ یا مسلم لیگ ءِ یا نیشنل پارٹی ءِ یا بی این پی ءِ، ایشانی درمیان ءَ فرق ہے نو؟ یک حسابے ءَ فرقے و یا، بلے ایشی چتری ءِ چیرا کار کنگ ءَ آں۔ مطلب کانسٹیٹیوشن، پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ چیرا آئی ءَ تسلیم کناں، ہمائی ءِ مطابق آ کار کنگ ءَ۔ فرق اش کہ مئے جو قوم پرست جماعت آں، آیانی پریارٹی، آیانی ترجیح جو استیں نا بلوچستان ءِ و بلوچ مہلوک ءِ، بلے آیانی باقی جو مزنیں سیاسی جماعت آں، آیانی ترجیح بلوچستان نہ ایں۔ تو اے فرق ءَ ما بچاریں نا، بس اے فرق ایں۔ اور دومی ایش کہ اے جماعتانا ما اگا مطلب شک و شبہات ءَ چہ کم چارگ ءِ کوشش بکنیں اور اشانا موقع بدئیں کہ ٹھیک ہے بھائی، ما ڈاکٹر مالک ءِ بابت ءَ بھی تو بازیں، آئی ءِ دورہ بھی تو بازیں مسٹیک بوتگ نا، بازیں غلطی بوتگ نا۔ بلے ایشی کہ ما گوشیں کہ ما ڈاکٹر مالک ءِ نعم البدل کئیں، اختر مینگل ءِ نعم البدل کئیں، ثناء اللہ زہری ایں۔ مطلب ما بچاریں نا، ما کیا پدا بیاریں، یا مئے واجہ جام ایں، یا واجہ قدوس بزنجو ایں، مطلب کئیں ایشانی نعم البدل؟ مخلوق ءَ تو ہمیشی چکاسگ ءَ نا، ہمیشی ملا ہدایت اللہ ءِ سر بھروسہ کو ہمے رنگ ءَ نا کہ آئی آ تو مطلب رد ورگ ءَ ہمے ہاتر بلوچ ما مدام وتی گوستگیں مراگش ءِ تہ ءَ گوشتگ کہ بلوچ ہما قوم ءَ چو ہما بینکو ءِ وڑا وتی جند ءِ توار ءَ ہر ٹیم رد کپی۔ توقعات باز آں نا۔ بلوچ ءَ رٹے وتی بلوچ ءَ رد داتا۔ ہاں، توقعات باز آں پورا نہ بیاں۔ اے گپ ءَ ما سرپد میں۔ بلے ایشی مطلب اے نہ کہ ڈاکٹر مالک یا اختر مینگل قوم فروش آں یا غدار آں یا آ بالکل بلوچ دوست نہ آں، بلوچستان دوست نہ آں۔ مطلب اے حد تک ما کم از کم وتی مہلوک ءَ گوشاں کہ اے حد تک مروتاں۔ بھئی پارلیمانی سیاست مکناں گڑا کجا برواں؟ بھئی ہما مردم کہ کوہ سیاست ءَ کتا مرچی کجا گار اَنت؟ کجا؟ پاکستان ءَ تو چوشیں گنجائش نہیں کہ یکے اگر پارلیمنٹ ءَ مرو تو سرپیس ءَ بنندی سیاست بکن، آئی وت یک ترا چے کت کن؟ اے وڑیں موقع کئے کہ آئی علاقہ ءِ توکا یک ایشوے چست بوتا یا آئی علاقہ ءَ آپ نیست تو آپ ءِ واسطہ احتجاج نہ کرے۔ آپ ءِ مسئلہ تو چون حل کنے جب تک تو پارلیمنٹ ءَ نہ روئے، جب تک تو بلدیہ پارلیمنٹ ءِ سر من ترا انگت کوسچن پدا رند تر کناں، یک انو من تو گپ کنگ ءَ اتاں کمو بی این پی ءِ سر یک دگہ کوسچن است، من ترا چیز سرپدی زوراں کمو۔ ستمبر 2021 ءَ شہ بیجنگ ءَ، مطلب ایشانی جند ءِ چائنا کمیونسٹ پارٹی ءِ نیمگ ءَ، ہمے ٹیم ءَ درنا کہ صدر عطا اللہ وفاتی درنا یک تعزیتی لیٹر بی این پی مینگل ءَ را لکھتا۔ چائنا کمیونسٹ پارٹی ءِ ہمے لیٹر پیڈ ءِ سرا یا اسٹیمپ لگتگاں اور آ نبشتہ کنگا ایں کہ سردار عطا اللہ مینگلی مرگ ءَ تعزیتوں کنگا ایں، پدا اے گوشگا ایں کہ پاکستان و چین ءِ سنگتی ءِ تہا سردار عطا اللہ و بشمول بی این پی مینگل ءِ یک مزنیں دستے مان بوتا اور سی پیک ءِ اڈ کنگا یا کہ اے رشتہ ءِ بحال کنگا ٹریڈیشنل گڑا بی این پی مینگل ءِ، بی این پی ایم ءِ یک بلاہیں کمکے مان بوتا اور ما ہمے امیت کناں کہ آئندہ بی این پی مینگل وتی کمک ءَ برجاہ بداری۔ اے چے میسج دئیگا انت کہ پدا بی این پی مینگل ہوں وت ہمے لیٹر ءَ را فخری طور تا شنگ ہوں کرتگ گوں سوشل میڈیا ءِ تا کہ چائنا ءَ مارا لیٹر لکھتا۔ گڑا مطلب چی ایشی کہ انی مطلب سی پیک ءِ مخالفت ءَ چی کنگا سردار؟ سر، منی ہیال ءَ ما چو بلوچستان ءِ سیاست ءَ گندگ ءَ یا ما عطا اللہ مینگل ءِ ہرچ ایکٹیویٹی ءِ، ہرچ بیانات ءِ یا آئی ءَ چہ پد سردار اختر مینگل ءِ وتی جماعت بہ بی، آئی ءِ وتی سرگرمی بہ بی، مطلب ما باز باریک بینی ءَ چہ نہ چاریں۔ منی ہیال ءَ چوشیں ما انگت تک بیان ءَ سردار اختر مینگل ءِ یا سردار عطا اللہ مینگل ءِ نیمگ ءَ چہ نہ دیتگ کہ آ سی پیک ءِ حمایت ءَ بکنت۔ ہاں، البتہ من اختر مینگل ءِ ترندیں بیان دیتگ اتاں۔ اختر مینگل ءَ ہما ٹائم ءَ بھی سی پیک ہمے گوشتگ کہ ایسٹ انڈیا کمپنی ءِ، مطلب ایک باز بلائیں یک الزام ایسٹ انڈیا کمپنی ءِ، اور پدا اے سردار اختر مینگل ءِ ہی سخت مطلب ترندیں نکاتانی توکا، ہما چہ شش نکات بوتگاں، آئی ءِ توکا ہمے گوادر ءِ بھی نکات مان بوتا کہ گوادر ءِ آبادی ءَ کہ آ مطلب چینج کنگ بی اور چونکہ سی پیک اگا ادا بو اور گوادر پورٹ اگا چین کو گڑا ادا ظاہر ہے پنجاب ءَ چہ مردم کایاں، کایاں گڑا باقاعدہ قانون سازی بی وغیرہ وغیرہ۔ تو اے بلوچ، اے بی این پی مینگل ءِ شش نکاتانی توکا یک نکاتے وہ ہمے بوتا۔ پارلیمنٹ ءَ چے نقصان داتا، چے پائدگ داتا، اے درا ہم شمئے دیما۔ یا یک گپے کہ من تو پیسر گپ آیتاں کہ ہما قوم دوستی اور ملکی پارٹیانی تا اے ہاترا پرک ما گوشگ نہ بوتا کہ دوئیں این جی اوز وڑا کار آیاں، مطلب نظریاتی سیاست ختم کنگ بوت و سوشل مسئلہ ایشو جوڑ بوتاں کہ پہ من چنچو کار نوکری داں، ہمائی پارٹی ءَ رہیں شخصیتانی سر بوتاں۔ اور انی تو وت گندگ ءَ مشما چو گپ آیاں کہ یک نیمگے ءَ مذہبی طالبانیت ءِ زور آیگ ءَ، یک نیمگے ءَ تئی جند ءِ بلوچ مسنگ پرسن بہا بہ، گار و بیگواہ کنگ بئیگ ءَ، دومی نیمگ ءَ تئی قومی مڈی، ملکیت، درا مطلب تئی سندکیں کٹت شو، تئی ریکوڈکیں مطلب نیلام بئیگ ءَ ایں، تئی آرکیالوجی تباہ بئیگ ءَ ایں، تئی زبان کلچر روگ ءَ ایں۔ گڑا اے دوران ءَ تئی چماں ہمے بلوچ قوم دوست پارٹی کہ پارلیمنٹ آیاں، ایشاناں اجتماعی صورت ءَ چے کنگ لوٹی؟ بالکل واجہ، تو صحیح گوشگ ئے کہ پارلیمانی سیاست ءَ چشیں نپے بلوچ مہلوک ءَ یا بلوچستان ءَ نہ داتا، شروع ءَ چہ ما بچاریں مرچی تک، بلے آئی ءِ باوجود ما چونکہ ما گوشت کت نہ کنیں، پرچا کہ ما سردار اختر مینگل بہ بی یا ڈاکٹر مالک بہ بی یا یعنی جماعت بہ با، ما آیانا بگوشیں کہ جی شما پارلیمانی سیاست ءَ ہلس بدئیتا، گڑا ما جست کناں مارا کہ واجہ دگہ ما کجام راہ ءَ برویں؟ مطلب، یک متبادل راہ بھی تو سوج دیگ لوٹی نا کہ واجہ اے راہ ءَ برویتا۔ بلے ببخش، منی گپ ءِ مراد ایش کہ نیشنل پارٹی ءِ تہا، نیشنل پارٹی وتی بلدیاتی الیکشنانی واسطہ گوں شفیق مینگل رو اتحاد کن اور اختر مینگل وتی کرسی ءِ خاطر ءَ رو گوں باپ وڑیں پارٹی اتحاد کن۔ گڑا اے بلوچ قومی مسئلہانی سرا وت مہ وتا ہما چیز چی ایں کہ ایشانا یکجا بوگ ءَ نیلی؟ سر، ما ترا بھی، ما ہمے گپا گوشگ ءَ اتاں، بچار نزوری بیاں نا، ما ترا شروع ءَ گوشگ ءَ اتاں کہ فرشتہ کس نزوری بیاں۔ بازیں جاگہ ءَ اے ہما علاقائی صورتحال ءِ وجہ چہ باز مجبور بھی بیاں۔ پدا ما چونکہ بلوچستان ءِ زیادہ تر حلقہ دمگ قبائلی ہستیں، قبائلی سردار ہستاں، اور ما انگا تک باحیثیت بلوچ قوم ما گوشت کت نہ کنیں کہ یک منظمیں، یک قومے، مطلب یہ حقیقت ہے۔ قبائلی سماج تنی چو قبائلانی مجموعہ گوشت کرت کنے نا۔ تو ای وجہ چہ چونکہ اگر ما گوشت کت کنیں کہ قبائلی معاشرے ہستیں، گڑا قبائلی معاشرے تو ظاہر ہے بندے حد بندی و بیانا۔ تو آئی گوشت کت نہ کنیں، بلے یہ باوجود بھی مئے اے کوشش شروع چہ بوتا، ما ہمیشہ ہمے سکین داتا اے سنگتانا کہ یا کم از کم لہتے نکاتانی سرا شما بایدیں اتحاد بکنے۔ بلے ایشیں کہ چہ کمو عرصہ پیسرا ڈاکٹر مالک اور اختر مینگل ءِ درمیان ءَ بھی ملاقات بوتگ اتاں اور ما توقع داشتگ کہ یار دیمتریں الیکشن ءَ نیشنل پارٹی اور بی این پی کم از کم انتخابی اتحادے بکناں، دیما برواں۔ نہ صرف اے دوئیں جماعت بلکہ دگہ بھی جو قوم پرست رہنما ہستاں یا بی این پی عوامی توکا لہتے شریں مئے سنگت ہستاں، اسد بہ بی یا دگہ بہ بی۔ پرچہ کہ پارلیمانی سیاست کنوک تو ظاہر ہے کہ ما اینا گوشت کت نہ کنیں کہ آ باز بلائیں گامے جنا، تیرے جنا بلوچ قوم ءِ واسطہ، بلے ایشی کہ دگہ متبادل نیست انت۔ تو بہرحال اے مئے وتی ایشانی کمزوریاں، ایشانی نزوریاں، اے جماعتانی کہ باز جلدی انچو کہ ما بچاریں کہ بلوچستان نیشنل پارٹی اگاں مرچی باندا اے حکومت ءَ شت، پی ڈی ایم ءِ حصہ جوڑ بوت اور پی ڈی ایم ءَ چہ باز آئی ءَ توقع داشت کہ مسنگ پرسنانی حوالے ءَ کہ یک شریں بلکنا صورتحال دیما کہ یک قانون سازی شریں بی، بلے ما گندگیں کہ مرچی بی این پی اور نیشنل پارٹی بھی پی ڈی ایم ءِ حصہ ہیں۔ دوئیں سیاسی جماعت، دوئیں بلوچستان ءِ مستریں قوم پرست جماعت مرچی اے وفاقی حکومت ءِ اتحادیاں یک شکلی ءَ ما بچاریں۔ بلے ایشی کہ چوشیں شریں صورتحال دیما ما نہ گندگیں۔ اور اے دورانا ما گندگیں کہ بازیں مردمے گار و بیگواہ کنگ بیگیں۔ انگا تک اے سلسلہ دیما روگے۔ یک بلے پیش بوتگ یا لاپتہ بیوکیں مردمانی حوالے ءَ مرچی ہما بل قومی اسمبلی ءِ تہا وت لاپتہ انت۔ مطلب بل ءِ جند لاپتہ انت۔ ملکہ لاپتہ او گار و بیگواہ مردمانی بابت ءَ یک قانون سازی بئیگ ءَ روگ ءَ، آ قانون سازی ءِ ڈرافٹ وت گار و بیگواہ انت۔ وت لاپتہ انت۔ تو یک باز بلائیں چیزے نا۔ تو مطلب ما چشیں زیادہ امید بلوچستان نیشنل پارٹی ءَ، نیشنل پارٹی ءَ چہ بھی مداریں، بلے ایشیں کہ کوریں چما ترمپے ارس نا بلوچ گوشانا۔ جی ہو۔ زیادہ ہوا دگہ توقع دارگ۔ منتوار واجہ کہ شما باز وہد زو، شما مارا شرف دات، وہد دات، مئے سرپدی دات چاروکاں مرچی، ما یک برے پدا تئی منت ءَ گراں۔ منتوار۔ جی شرمندہ، شما اشکنگ ءَ اتت واجہ اکرم بلوچ کہ آ گوشگ ءَ ات کہ بلوچ یک قومے، یک بلوچ ہما قوم ایں کہ آئی ءَ را درائیں تہرانی تہا کار کنگ ءِ ضرورت ایں، اودا پارلیمنٹرین ءِ ہوں ضرورت، بلوچ ءَ را مذہبی اسکالر ءِ ضرورت ایں، بلوچ ءَ را وتی لٹریچر ءِ تہا کار کنگ ءِ ضرورت ایں، ہر یکے وتی فیلڈ ءَ کار بکن اور ہر یکے وتی کاراں بزاں، گڑا بزاں کہ کار بلکیں آسان تر بوت کرت کناں۔ اگر نہ کہ ما وتی کار ءَ یلہ دیاں اور دومی ءِ کارانی تہا نوک تنقید ءُ ایراد گیری کناں، گڑا مئے سفر ہمے پیما اوشتانک ءِ آماچ بیت۔ دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت، دیم ءَ مراگش ءِ زندمان وش با۔